السلام عليكم. نحن سعداء بهذا الحضور رغم قلته، ولكنه سيكون ذو تفاعل بيننا وبين أستاذ حسن فرات الذي في هذا اللقاء الرابع. نحن اليوم سيكون عندنا لقاء مع أستاذ حسن فرات، حيث أعتبر سي حسن فرات هو عبارة عن خيط رفيع وقوي ينظم أفكار لكي تظهر لنا بشكل متسق ومتناسق. حسن فرات ستعرفونه من خلال مداخلته اليوم التي ستهتم وتشتغل حول نظرية القانون الطبيعي ودورها الأساسي في فلسفة السياسة. حسن فرات عنده كثير من المقالات وكذلك الكتب. يكتب باللغة الفرنسية. كان عندي معه حوار في مسألة اللغة، لأن المشهد الفكري لا يمكن أن يكون له الأثر إلا عن طريق إذا كانت اللغة باللغة العربية أو اللغة العربية، لأن حتى المشهد الأكاديمي اللغة الفرنسية حاضرة فيه بشكل قليل جدا. فهذا دليل على الحضور، لأنه اللغة الفرنسية واللغة الفرنكوفونية في المجال الفكري في الوسط المغربي تجدها قليلة. لذلك في اليوم سيحاول الضرب باللغة الفرنسية وسيدمج معها باللغة العربية. وهو اليوم عنده كذلك آراء في مسألة الترجمة. سنحاول اليوم نتعرف إلى حسن فرات من خلال هذه الورقة والقراءة الخاصة به، وسنكون بشكل مباشر أو سيكون هذا اللقاء بشكل مباشر وحوار عملي في مداخلته. أترك له المجال لكي تتعرفوا إلى عليه ثم إلى فكرته في دمج نظرية القانون الطبيعي وفلسفة السياسة. فليتقدم مشكورا سي حسن. شكرا أستاذ عبد الرحيم. أتوجه بالشكر للسادة والسيدة الذين تجشموا عناء الحضور، وأشكر مركز مغارب على إتاحة هذه الفرصة للتعبير عن مجموعة من الأفكار والحديث حول موضوع أساسي في نظرية الفلسفة السياسية، اللي هو موضوع الحق الطبيعي، لو droit ناتوريل. وهو يعني اختيار ديال الموضوع. اولا بغيت نتكلم على الاختيار ديال الموضوع، وثانيا على الاشكال ديال اللغه اللي تكلم عليه الاستاذ عبد الرحيم. بالنسبه للموضوع يعني كاين كثير ديال النقاشات وخاصه باللغه اللي كتصدر ديال الكتابات اللي كتصدر باللغه العربيه في مجال الفلسفه السياسيه. والملاحظ انها ما يعني لا تعير، يعني لا تعطي الى مساله نظريه الحق الطبيعي اهميه التي تستحقها. حيث على عكس ذلك عند الاطلاع على المتون سواء الكلاسيكيه والحديثه في مجال الفلسفه السياسيه، بدءا من افلاطون وصولا الى جون رولز او هابرماس، نجد بان هذه التيمه حاضره وحاضره بقوه، الى درجه ان الكتب، ان حتى عناوين الكتب امهات الكتب في المجال هي تحمل هذا عنوان الحق الطبيعي او دو لا ناتور او دو دروا ناتوريل. اذا هنا اختيار الاشتغال على هذه التيمه هو لي يعني ملء واحد النوع ديال الفراغ في نظريه الفلسفه السياسيه، لاجل تعميق اولا الفهم وتعميق الاسس. يعني ملي كنتكلموا لما نتكلم عن الفلسفه السياسيه يعني يمكن تنتكلموا على مساله فلسفيه، وديما الفلسفه عندها ذاك البعد بان عندها واحد بعيده شويه على اكثر نظريه على واقعيه، الا ان الفلسفه السياسيه عندها من ترادكسيون الواقع، كاين علاقه مباشره الواقع. ولفهم هذه العلاقه يجب اولا فهم اسس النظريه اللي تبنات على النظريه السياسيه، ومن الاسس هي نظريه الحق الطبيعي. هذه من جهه. بالنسبه للغه، اختيار ديال اللغه فعلا كما قال السي عبد الرحيم، انا اعوذ من القول انا يعني في التاليف اصلا التاليف باللغه الفرنسيه يعني في السنتين الاخيره اتجهت ايضا الى التاليف في المواضيع ديال فلسفه القانون والفلسفه السياسيه باللغه العربيه. ولكن اختيار اليوم انه يكون الالقاء ديال الموضوع باللغه الفرنسيه كان من فتح واحد النافذه على الاشكال ديال المصطلح
التقني الفلسفي والترجمه ديالو اللغه العربيه. الاشكال اللي مطروح كنلاحظوا اليوم بان هناك في السوق يعني عديد المؤلفات مترجمه الى اللغه العربيه من اللغات الانجليزيه او الفرنسيه او الالمانيه، ولكن السؤال هو حول جوده هذه الترجمه والقيمه ديال الترجمه هذه، لان هناك خطوره لا ننتبه اليها في اختيار الكتاب المترجم. يجب اولا التاكد من سلامه الترجمه، والا سنكون نضيع وقتنا وجهودنا. والاشكال الكبير هو الفهم الخاطئ، اننا نفهم الامور نفهم المواضيع بشكل خاطئ، وهنا غادي تكون افكار مغلوطه. اذا على بركه الله نبداو يعني في موضوع ديال اليوم اللي هو باللغه ان شاء الله غادي يكون باللغه الفرنسيه، مع اذا كان اي اشكال يعني في الفهم يعني احنا يكون ايضا شروحات يعني في نفس الوقت باللغه العربيه. La théorie du droit naturel et philosophie politique. En introduction, il est indéniable que le concept de droit naturel est l'un des concepts fondamentaux de la philosophie qui traverse toute son histoire depuis les présocratiques jusqu'à nos jours. Il n'y a pratiquement pas de philosophie qui, en matière de philosophie pratique, n'a pas développé une théorie du droit naturel. Elle fait référence à l'idée d'un droit transcendant et immuable qui serait inhérent à la nature des choses et garant de la justice des lois positives effectivement appliquées et qu'il a pour fonction d'inspirer. Ce droit serait posé selon les trois principales conceptions historiques du droit naturel, soit par la nature, soit par Dieu ou par la raison autonome. Il est vrai que ce sujet peut paraître au premier abord fastidieux, vieux, académique et inactuel, voire décalé par rapport au sujet brûlant de l'actualité, généralement débattu et discuté. Mais attention, son importance réside justement dans son inactualité qui en fait un sujet indémodable. Pourquoi ? Déjà le fait de parler de théorie du droit naturel au pluriel est soupçonner la difficulté du propos. Et malgré les différences culturelles, ethniques et religieuses, il y a une communauté et un accord humain profond sur l'unité des questions de droit et de justice. L'importance du concept de droit naturel découle donc du fait qu'il est intrinsèquement lié à la question politique du vivre ensemble. Pourquoi et comment vivre ensemble ? لماذا وكيف العيش المشترك؟ هذا هو السؤال المركزي في الفلسفة السياسية. L'homme étant un animal politique, dit Aristote, la vie en communauté familiale, tribale et nationale ensuite fut une constante de l'activité humaine à travers sa longue histoire. Aussi était-il tout à fait normal que ce questionnement se pose face à l'hybris, la démesure, à l'anarchie, au chaos et au mal qui caractérise malheureusement souvent les communautés humaines écartelées entre une cité des besoins et une cité des désirs, entre de puissants désirs timotiques dont l'état de guerre exprime la figure paroxystique et l'impératif transcendant de justice. Ainsi, dès le commencement, le concept de droit naturel va avoir une signification et une portée politique en s'inscrivant dans la problématique première de toute philosophie politique qu'on peut formuler comme suit. La nature est-elle l'autorité suprême à laquelle le droit politique des hommes implique référence pour s'assortir de valeurs ou de force? Ou bien, la nature s'efface-t-elle devant la prégnance des conventions que les hommes érigent en règles organisatrices de leur cité? أنا غادي نوقف عند السؤال المركزي اللي كيتطرح بالشكل التالي: واش هل يجب أخذ الطبيعة كمعيار للقانون السياسي؟ القانون السياسي هو القانون الذي ينظم الوجود الجمعي للمجتمعات السياسية. هل الطبيعة هي المعيار أم على عكس ذلك المعيار هو الاتفاقيات التي يبرمها الأفراد في المجتمع السياسي؟ ومتى نقولوا الاتفاقيات التي يبرمها الأفراد يعني المرجع ديالها هو العقل والعقلانية وليس الطبيعة. إذن هذا السؤال المركزي في الفلسفة السياسية. Ce débat qui devait traverser les siècles est un débat de fond auquel la donne théologique des révélations monothéistes apportera une profondeur aussi sublime que complexe en ajoutant un troisième référentiel possible, Dieu. هذا هو المرجع الثالث، لأن في النقاش الأساسي بداية الفلسفة السياسية غادي نشوفوه خلال العرض كان نقاش في المرجعية ما بين الطبيعة وما بين الاتفاقيات
اتفاقيات السياسيه بين الافراد. الديانات التوحيد غادي تجيب مرجع ثالث اللي هو المرجع الديني، وهنا فين غادي يكون التفاعل ما بين الفلسفه وما بين خاصه الديانه المسيحيه بدايه من القرن الثالث والرابع. Schématiquement, on peut distinguer trois phases principales dans l'évolution du concept de droit naturel dans son articulation à la philosophie politique. Les trois phases historiques, d'abord la conception classique cosmo-téléologique de Socrate, Platon et d'Aristote et du stoïcisme romain qui va triompher de la conception conventionnaliste des sophistes caractérisée par la fameuse distinction entre nomos et physis. La deuxième phase, la première phase, il va s'étendre, disons à peu près du 4e siècle avant Jésus-Christ jusqu'au 3e, 4e siècle après Jésus-Christ avec l'avènement du christianisme. La deuxième phase, c'est l'adoption à l'époque médiévale par la scolastique chrétienne du concept classique de droit naturel et sa théologisation. Cette phase va s'étendre jusqu'à la Renaissance, disons vers le 4e, 15e siècle. À partir de la Renaissance, et ici c'est la troisième phase de l'évolution du concept de droit naturel, le tournant anthropologique de la nouvelle école du droit naturel et qui donnera, selon Léo Strauss, lieu aux trois vagues de la modernité qui assoiront le triomphe du subjectivisme individualiste et du rationalisme positiviste. Nous dirons aussi un mot sur la conception du droit musulman en la matière. Mais d'abord, commençons par les problèmes de terminologie et les définitions. Une terminologie polysémique. Véritable cap des tempêtes de la philosophie du droit et de la philosophie politique, même la terminologie du concept droit naturel en accentue la difficulté dès le départ, avec la polysémie du concept de nomos. Lorsqu'on parle de polysémie d'un concept, c'est-à-dire c'est un concept qui est multisens, qui peut avoir plusieurs sens. المصطلح عنده عدة معاني وهذه المعاني يمكن تؤدي إلى مفاهيم مختلفة بل متناقضة. L'historien du droit allemand Eric Wolf a identifié 15 sens au mot droit, contre 17 à celui de nature, ce qui donne 255 combinaisons possibles. Donc هنا تيبان الإشكال ديال إعطاء مفهوم قار لي مفهوم الحق الطبيعي droit naturel ملي تنشوفوا بان 255 معنى يمكن يخرجوا من الجمع ديال هاد جوج الكلمات اللي في الاصل كانوا متناقضين وغادي نبينوا هاد المساله في البحث. خاصه اون غريك لا ناتور سو دي فوزيس et la loi nomos لان الاصل ديال الحق الطبيعي وديال المفهوم منطلق من الفكر الاغريقي. Physis signifiant ce qui naît. En latin, le mot a donné natura. Physis signifiant ce qui naît et croît, de croissance, et croît tout en ayant en lui-même le principe de sa croissance. Et d'après Heidegger, le sens profond et occulté, oublié de la physis, c'est qu'elle fait signe en direction de l'être ou qu'elle est l'être même. Quant à nomos, il désigne d'abord ce qui est posé par l'homme, la tradition ou la loi posée par convention, par contrat entre les hommes. Elle serait donc ce qui est artificiel par rapport à ce qui est naturel, ce qui est posé par les hommes par rapport à ce qui est autoposé donc et par la nature. Jusqu'ici, la distinction de la physis et du nomos semble claire, bien que l'on se demande encore comment est-ce qu'on peut mettre côte à côte ces deux notions antinomiques, ce qui est naturel et ce qui ne l'est pas. Or, la réponse vient justement de la polysémie du concept de nomos qui continue jusqu'à nos jours, malgré le tournant moderniste antithéologique de donner sa raison d'être au concept de droit naturel. Il se trouve en effet que le terme de nomos, au cours de sa longue histoire, va se gonfler d'un autre sens théologique qu'on retrouve dans les traditions mythologiques et tragiques grecques, depuis Hésiode, Homère, Sophocle, dans lesquelles le nomos équivaut aux lois divines immuables. Le double sens du nomos, il signifie à la fois les lois humaines et il signifie la loi divine, le qanun ilahi. Le nomos, وهنا واحد الوقفه بسيطه على كلمه النوموس بهذا المعنى الالهي كنلقاوه يعني نجد هذه الكلمه في التراث الاسلامي ونجدها في نقطه حساسه في التراث الاسلامي ومذكوره في حديث نبوي شريف وحيد اللي هو الحديث ديال نزول الوحي على الرسول صلى الله عليه وسلم واللجوء ديالو بصحبه زوجته خديجه لورقه بن نوفل. والكلمه اللي غادي يعبر على العجيب ان الكلمه اللي غادي يعبر التي سيعبر عنها ورقه بن نوفل عن الوحي لم يقل هذا وحي الهي او هذا تنزيل، قال هذا الناموس الاعظم. ولما نبحث نجد ورقه بن نوفل معروف يعني بانه كان مسيحي
وعلى الاطلاع على الموروث المسيحي، وعلى حتى اللغه اللاتينيه. والاستعمال ديال المصطلح في هذا المعنى كان يشير بكل وضوح الى كلمه نوموس، الى نوموس، اللي هي انه قال ماذا قال جواب الرسول، قال هذا القانون الالهي، هذا الذي نزل عليك يا محمد هو القانون الالهي النوموس. اذا هنا فين تنشوفوا بان المحوريه ديال هذا المصطلح قاسم مشترك ما بين حضارات البحر الابيض المتوسط وما بين الديانات الثلاثه. وهذا المفهوم هذا غادي يكون اللي هو ديال الحق الطبيعي، واللي غادي يكون نفس المفهوم اللي غادي يقلب، الذي سيقلب الطاوله على الديانه المسيحيه في لا رونيسونس باستعمال هذا المصطلح هذا، ولكن هنا استعمال عاوتاني مختلف. L'ordre et la stabilité vont donc rapprocher les deux notions. Et au départ, cette synthèse sera faite par Platon selon l'enseignement du maître Socrate contre les sophistes autour du concept de loi naturelle. On ne parle pas encore de droit naturel car l'accent est mis sur les devoirs de l'homme ordonnés au cosmos. Et ici, il faudra aussi tenir compte de la distinction entre loi naturelle et droit naturel qu'on retrouvera clairement dans la scolastique latine sous les termes de jus natural et lex natural. واحد الاشكال ايضا كيسقطوا فيه عديد ديال الباحثين هو عدم التفريق ما بين مفهوم الحق الطبيعي والقانون الطبيعي. كاين لو دروا ناتوريل اي لا لوا ناتوريل، وخلط ما بين المفهومين، علما ان هناك ان كل مفهوم معنى مختلف. ولفهم نظريه الفلسفه السياسيه بشكل صحيح، خاصه نظريه المدرسه الحديثه للحق الطبيعي، خاصة عند وضع المؤسس ديال فكرة العقل الاجتماعي على أساس نظرية الحق الطبيعي اللي هو توماس هوبس. إذا لم نفرق بين الحق الطبيعي والقانون الطبيعي لو ناتوريل اي دروا ناتوريل، ستكون هناك لبس وصعوبة في فهم أسس وضع نظرية العقد الاجتماعي. نبداو بالمرحله الاولى ديال تطور مفهوم الحق الطبيعي في الفكر الاغريقي الروماني. Naturalisme contre conventionnalisme. Dans la conception classique grecque, la découverte de la nature par les premiers physiciens, dits présocratiques, sera l'occasion de célébrer l'image d'ordre, de hiérarchie et d'harmonie qu'il offre au monde. C'est la belle totalité du cosmos organisé et parfait qui s'offre ainsi en modèle aux hommes, partie intégrante de ce cosmos et de cette harmonie. À cette époque, l'homme n'est pas encore autonome en face de la nature, et l'on est un élément enchaîné à ses lois. Dans une formule saisissante, Léo Strauss va résumer cette primauté paradigmatique de la nature en disant que la nature est l'ancêtre de tous les ancêtres, la mère de toutes les mères. La nature est antérieure à toute tradition et par suite plus vénérable que toute tradition. هذا الخطوره ديال هذه العباره ديال ليو شتراوس اللي جات في كتاب ديالو الحق الطبيعي والتاريخ، كتاب اللي صدر في الخمسينات في الولايات المتحده الامريكيه، ولا اظن بانه ترجم للغه العربيه. تيقول بان الطبيعه هي سابقه لكل تراث، وهذه مساله منطقيه. يعني اي تراث انساني او اي حضاره انسانيه بدات في واحد النقطه من التاريخ، ولكن دائما كتبقى الطبيعه سابقه لهذا التراث، ولذلك تيقول بان هي كتبقى مرجع اساسي، منطقيا كتبقى ديما مرجع اساسي. مفهوم السوفسطائيين بالنسبه للحق الطبيعي، لي سوفيست. Dans un premier temps, la pensée grecque va ainsi opposer nature et loi, physis et nomos. C'est en particulier la sophistique qui a souligné le contraste. Ne reconnaissant qu'une seule loi naturelle, celle qui pousse le vivant à défendre son existence, à rechercher ce qui lui est utile, avec un sens aigu de l'intérêt et de l'opportunité, et considérant que l'homme né solitaire n'est pas en sa nature un animal social ou politique, et n'a ni le sens ni le besoin d'une vue communautaire, et à chaque fois que les hommes dans l'état de nature se sont groupés pour former les cités, ils se sont opposés les uns aux autres, allant jusqu'à s'entre-déchirer. Les lois ne seront dès lors que des dispositions humaines, des conventions ou contrats qu'un individu, un groupe d'individus ou une cité élabore et impose en fonction de leur propre intérêt, en s'opposant ainsi au chaos naturel. Dans cette optique, conclure une convention, c'est s'opposer à la nature, et l'un des axiomes fondamentaux des conventions ainsi posées sera celui de l'égalité. Platon a mis en scène dans ses dialogues plusieurs figures de sophistes, dont Thrasymachus dans la République et Calliclès dans le Gorgias.
et ces thèmes inspireront plus tard des penseurs aussi différents que Hobbes et Nietzsche. Platon. Avec Platon, surtout Aristote dans une moindre mesure, les conditions de l'émergence de la notion classique de loi naturelle s'imposent progressivement grâce au développement d'une métaphysique. Pour Platon, la matière chaotique a été mise en ordre par un dieu artisan rationnel qui inscrit les idées ou les formes. Alam al-Mutul. Cause immuable des choses sensibles que seul l'intellect saisit, qui s'ordonne selon un principe hiérarchique avec au sommet l'idée du bien. Les normes juridiques et les lois vont dès lors être les répliques terrestres de l'intelligible au ciel des idées et les répliques politiques de l'ordre cosmique dont le rôle est d'instaurer dans la cité l'ordre organique et hiérarchique de la communauté politique. La loi sera dès lors un intermédiaire, un pont entre ce monde des idées et le monde de l'expérience, l'ordre juridique des républiques n'étant pas de ce monde car il est au fond participation à l'intelligible éternel. Pour résumer, Platon, fidèle à l'enseignement de son maître Socrate, souhaite que la loi de la cité politique en son ordonnancement juridique suive l'ordre hiérarchique de la nature. Al-Qanoun al-Wada'i yutabiqu at-tabi'a, posant ainsi un parallélisme exact entre l'ordre cosmique et l'ordre juridique de la société politique, la notion de loi servant ainsi à la fois à exprimer et l'ordre de la nature et l'ordre de la cité. Les institutions propres au meilleur régime politique, bien loin d'aller artificiellement contre la nature, sont donc au contraire celles qui se conforment aux articulations naturelles immanentes au grand tout cosmique. Contre les sophistes, Platon contestera l'hédonisme et le conventionnalisme et défendra la nature sociale de l'individu qui possède la vertu de justice. Aussi pour lui, ni le droit ni la justice ne sont des constructions ou des conventions. Même si en une cité de droit positif a vocation à organiser les institutions et régir les comportements des citoyens, son existence ne nie en rien l'omniprésence d'une justice et d'un droit naturel qui sont fondamentaux. Il suit de là que la société civile ne peut être égalitaire. لا مساواة في المجتمع السياسي حسب أفلاطون. لا يمكن أن يكون المجتمع متساويا. Les hommes qui la composent ne sont pas tous également doués par la nature. Et par conséquent, la démocratie, où chacun veut être égal à tout autre, contredit le droit naturel et l'idée du juste. Reflet de la pluralité, il ne peut être aux yeux de Platon viscéralement antidémocratique qu'un manteau bigarré, véritable foire aux constitutions, et qui a fini par conduire Athènes à sa perte. Platon n'aura jamais pardonné à la démocratie athénienne l'injuste condamnation à mort de son maître Socrate. Dès lors, le meilleur régime politique de Platon sera celui où gouvernent les sages, c'est-à-dire les philosophes rois. La monarchie, dont l'office sera d'élaborer les codes et les lois du droit positif dans la lumière de l'idéalité parfaite du droit naturel. Nous passons à la conception d'Aristote, élève de Platon. La notion de loi naturelle dans la pensée d'Aristote fait l'objet d'un débat parmi les historiens de la philosophie. Le fondateur de l'école péripatéticienne, s'écartant du dualisme de son maître Platon, s'attache en effet plutôt aux lois politiques, au droit positif qu'à la loi naturelle. Bien que reconnaissant une certaine universalité correspondant à ce qui est commun à tous les droits particuliers, aux droits qui ont été définis relativement à chaque communauté que constituent les hommes, animaux politiques par nature, il soutient que la cité humaine, qui est le lieu effectif où va se réaliser le droit naturel, a besoin, elle, de règles adaptées à sa constitution avec prudence. Afin que règne un ordre respectant le bien commun, ces règles en partie naturelles et en partie légales sont surtout adaptables aux variables, organisent un droit naturel souple et changeant, dans lequel vont coexister les déterminations de la nature et les décisions posées par les conventions humaines. En conséquence, le régime politique idoine pour Aristote ne sera pas la monarchie comme pour Platon. Aristote, il va préférer la république, mais c'est une république mixte qui est gouvernée par les meilleurs et qui ne serait ni démocratique ni aristocratique, mais un mixte entre les deux, permettant de retrouver cette justice harmonique qu'exprimerait la formule mathématique d'une médiété de type pythagoricien, la musique magique du chant du monde. Élitiste et inégalitaire, ce régime répétera en écho l'ordonnance hiérarchique harmonieuse du cosmos. En résumé, la conception classique du droit naturel déclare souhaiter que la loi des cités suive l'ordre hiérarchique de la nature. Les institutions propres au meilleur régime politique, bien loin d'aller artificiellement contre la nature, sont celles qui, au contraire, se conforment aux articulations immanentes au grand tout cosmique.
Aussi bien est-il clair que ni le droit ni la justice ne sont dans la société civile des constructions et des conventions entre individus, le plus important étant que dans la cité comme dans un essaim d'abeilles, chaque chose où chacun se trouve à la place que lui a assignée la nature. Il suit de là que la société civile, d'une part, ne peut être égalitaire. La démocratie où chacun veut être égal à tout autre, contredisant le droit naturel et l'idée de juste. D'autre part, cette signification éthico-politique assignée au droit naturel va de pair avec le primat de la cité sur l'individu, ce que rejettera le libéralisme qui met en avant la primauté de l'individu sur la communauté. Le tout harmonieux étant antérieur et supérieur à toutes les formes d'individualité. C'est cet héritage qui sera au préalable recueilli par la nouvelle civilisation chrétienne et sera fructifié par saint Augustin pour culminer dans la somme théologique des dominicains saint Thomas d'Aquin. Droit naturel et théologie. Nous passons à la deuxième phase de l'évolution du concept de droit naturel qui va devenir religieux avec la scolastique chrétienne à partir du 4e siècle après Jésus-Christ, notamment avec saint Augustin en arrivant à saint Thomas d'Aquin au 14e siècle, influencé par l'avéroïsme, ce qu'on appelle l'avéroïsme latin, la doctrine d'Averroès tel qu'Ibn Rushd tel qu'elle a été recueillie en Europe médiévale. L'idée de droit naturel telle qu'elle est formulée chez les pères d'Église ne renouvelle pas, pour l'essentiel malgré les influences chrétiennes, le fond du problème. La doctrine qui se développe est certes théologico-téléologique, mais comme chez Platon et Aristote et chez Cicéron, le droit naturel est la norme universelle du juste. Les auteurs chrétiens prolongent les thèmes politico-juridiques de la philosophie naturelle antique. Sans doute parlent-ils plus de loi naturelle que de droit naturel. Mais le caractère de la loi naturelle, expression de la raison et de la volonté divine comme telle, éternelle et immuable, montre qu'ils ont mis en quelque sorte Dieu au ciel des idées. Dans la lignée qui va de saint Paul, saint Augustin à saint Thomas d'Aquin, en passant par Tertullien, Origène ou saint Augustin, le concept de loi de nature trouve son lieu d'excellence dans l'état de justice parfaite et d'heureuse harmonie qui caractérisait avant la chute l'innocence originaire de la condition humaine. هنا واحد الفاصل باش حتى نظهر فارق في يعني في اصل نظريه الحق الطبيعي في السكولائيه المسيحيه مع اصلها عند النظريه الكلاسيكيه الاغريقيه. ان الذي حصل هو تم استبدال العالم موت ولا بغينا نقولوا عند افلاطون بالاله لو ديو كريتيان وبقوانين القوانين المسيحيه، يعني ولات اصبحت هي المرجع لتاسيس الوجود الجمعي للجماعه السياسيه في اوروبا المسيحيه. ومن الناحيه النظريه افلاطون كان يقدم في كتاب تيمايوس لوتيمي كان يقدم هذه المرجعيه بواحد على شكل مصور. يعني كان يؤمن بان الروح قبل نزولها الى العالم الارضي قامت بجوله في عالم موتول. يعني هذه الجوله تعبر عن ماذا؟ ان الروح قبل نزولها الى الجسد والى العالم الارضي قد رات الحقائق الخالده في عالم موتول. ما تيتكلمش على الاله، تيتكلم على عالم موتول، عالم عقلاني ميتافيزيقي. وهذا الروح قبل ان تنزل الى الارض تم غطسها في ما سماه افلاطون نهر النسيان ليتي. عاد نزلت الحياه الارضيه، ولكن هاد الصوره ديال عالم موتول بقات عند هذه الروح، هذه بقيت. والمطلوب من كل شخص هو المجهود الفلسفي الفكري الخروج من المغاره، سورتيغ دو لا كافيرن اللي كان يتكلم على افلاطون، الخروج من المغاره لاعاده استحضار هذه الحقائق الازليه وبناء المجتمع وبناء الدوله على اساس هذه المرجعيه. هذه في المرجعيه المسيحيه اختلاف. المرجعيه تصبح هو الكتاب المنزل. الكتاب المنزل لا يتكلم عن عالم موتول، يتكلم عن الخطيئه وعن عالم، يتكلم عن عالم الدينوسونس الاولي لما كان الانسان بريء من الخطيئه. ومع الخطيئه، خطيئه ادم، مع الخطيئه
دخل النسيان أيضا إلى روح هذا الإنسان، وبنزول إلى الأرض كان عليه أيضا استحضار هذه الخطيئة وعمل المجهود على أساس الديانة المسيحية للرجوع إلى هذا العالم ديال لينوسونس ولنيل ما يسمي المسيحيون لو سالو أي الفوز يعني في العالم الأخروي. يعني هذا كاين واحد التماثل عجيب ما بين النظرية المسيحية وما بين النظرية الكلاسيكية، ولذلك وهذا يشرح لماذا آباء الكنيسة الأول خاصة المغربي أو المغاربي أغسطينوس اللي كان أب اللي هو كان من المؤسسين الأوائل للنظرية العقدية المسيحية غادي يقبلوا إدخال الفلسفة والميتافيزيقا الإغريقية في المتن المسيحي. وهذا الدخول تجدوا الإشارة هذا الدخول وهذا الدمج ما بين الميتافيزيقا وما بين الدين هو اللي غادي سيكون الباب الذي سيدخل منه الفكر الحداثي فترة الانبعاث أو الولادة لا غونيسونس. هذا هو الباب اللي غادي تستعمل لي بور ديستركتوري البنيان المسيحي وإحلال محل الإله الله المسيحي العقل. وهنا مقاربة أخرى مع الديانة الإسلامية، وهذا موضوع كبير للعلاقة ديال الحق الطبيعي مع الدين والفلسفة الإسلامية والقانون الإسلامي. سؤال لماذا لم تدمج الفلسفة الإسلامية والفكر الشرعي باش ما نقولش القانون الإسلامي تيمة الحق الطبيعي؟ لماذا هاد ان بحال كانوا العلماء المسلمين فلسفه او حتى كبار واضعي المدارس القانونيه الاسلاميه من ابو حنيفه النعمان الامام مالك، كان واحد النوع ديال ماشي ما كانوش تعرفوا هذه النظريه ديال الحق الطبيعي بل على اطلاع، ولكنهم هربوا بحال تنقولوا هربوا منها نفروا منها. واش ماشي هذا النفور ان بقات هذه الشريعه ان القانون الاسلامي او الشريعه الاسلاميه لم تختلط مع الميتافيزيقا الاغريقيه، هذا هو اللي عطاها القوه ديالها واللي خلاها منسجمه مع عاداتها وبقات الى يومنا هذا، لما نرى اندثار الشريعه المسيحيه بدءا من فتره لا رينيسونس وصولا لعصر الانوار. هذا سؤال اللي طرحناه بالمناسبه ديال كنناقشوا الحق الطبيعي في النظريه المسيحيه. ديو قلنا وقفنا على النقطه ديال التماثل ما بين هذا نظريه افلاطون بالنسبه لعالم موتول والتماثل ديال العالم الخاطئه في المسيحيه. وهنا بغيت نشير لواحد التماثل ثالث ديال هذه النظريه هذه ايضا اللي كنشوفوها في الدين الاسلامي، ان هذا المرجع هذا اللي هو فوق ميتافيزيقي او الهي، كاين مرجع في نفس المرجع في الاسلام تنوجدوا ايضا يمكننا نقربوا اللي هو عالم اللي هو ميثاق الدر اللي مذكور في الآية 172 من سورة الأعراف. بسم الله الرحمن الرحيم: وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذرياتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إن كن غافلين أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل الى اخر الايه. على المعنى واضح، يعني ميثاق الدر يشرحه العلماء بان هذا ميثاق خذ الله سبحانه وتعالى من بني ادم او من اولهم الى اخرهم بما فيه حنايا اللي حاضرين هنا. مسح الله سبحانه وتعالى بعد الخلق ديال ادم الظهر ديالو وخرج الذريه ديالو كلها واشهدهم. هذا ميثاق باللغه القانونيه، عقد كونترا، ماشي كونترا سوسيال، كونترا ريليجيو. والموضوع ديال الميثاق كان هو التوحيد في ثلاثه الكلمات: ألست بربكم بلى. هذا هو العقد. واللي أنا شخصيا في الكتاب ديالي اللي صدر في العقد الاجتماعي حول العقد الاجتماعي والعقد السياسي الاسلامي، اقترحت بان كنشوف بان هذا العقد هو اللي خصو يكون اساس ديال قيام الجماعه الاسلاميه.
الا كان العقد الاجتماعي هو في اوروبا هو الاساس ديال العقد الاجتماعي اللي هو في حاله الطبيعه فيها صراع ولا وجود لاله الى اخره، هو اللي تبنات عليه، وعلى اساس العقل هو اللي تبنات عليه نظريه الدوله الحديثه. فالجماعه الاسلاميه ممكن انها هذا العقد هو يعني اقوى باش يكون اساس ديال الجماعه، والقوه ديالو تيستمدها من الدين، من القران، من الايمان ديالنا بالقران، من الدين ديالنا. Les institutions de la cité et le caractère coercitif des gouvernements apparut dès lors comme le remède nécessaire que Dieu imposa aux hommes. Le modèle sur lequel se calqueront ces institutions terrestres ne sera plus le droit naturel des anciens, mais le modèle surnaturel divin et transcendant. Le modèle de droit divin idéalisé par l'augustinisme politique sous le nom de la cité de Dieu, Civitas Dei, à l'image de laquelle devra s'élaborer la cité terrestre. Ainsi, pour la tradition chrétienne, le lieu originaire du droit naturel réside dans l'imminente et toute puissante volonté de la divinité. Dieu est dès lors la mesure de toute chose. Chez les Grecs, c'était la nature est mesure de toute chose. Dans la scolastique chrétienne, c'est Dieu qui est devenu la mesure de toute chose. On va voir qu'à la Renaissance, aux Lumières, ça sera la raison, ça sera l'homme qui deviendra la mesure de toute chose. C'est un peu la gradation de l'évolution du concept de droit naturel. On passe de la nature mesure de toute chose à Dieu mesure de toute chose à l'homme mesure de toute chose. Dieu est dès lors la mesure de toute chose. Cette conception renouvelée et théologisée du droit naturel trouvera son expression politique ultime dans la théorie médiévale des deux glaives et dans les monarchies de droit divin qui domineront cette époque en Occident au même moment où le califat régnait en Orient au nom du droit musulman. Le cosmologisme d'Aristote n'aura donc pas été trahi, mais seulement baptisé dans la lumière de la foi chrétienne. Ce baptême, évité par les doctrines islamiques, a donné naissance à un modèle que les philosophes du droit ont appelé aristotélico-thomiste, qui va affirmer son autorité pendant plusieurs siècles en réalisant la synthèse aussi étonnante que puissante des pensées grecques, latines, juives et chrétiennes. C'est des décombres de la déconstruction de cette synthèse que va émerger à partir du XVIIe et XVIIIe siècle la modernité qui va privilégier la nature de l'homme au détriment de la nature des choses. Le concept moderne du droit naturel, de la nature des choses à la nature de l'homme. La modernité dont on s'accorde à situer le commencement au XVIIe siècle s'est en réalité préparée de longue date de l'expansion au XIVe siècle du nominalisme occamien de Guillaume d'Occam, de l'école franciscaine, influencée par l'avéroïsme latin, dont le volontarisme absolu va ébranler la métaphysique ontothéologique dominante et partant la conception associée au droit naturel. Le dualisme cartésien couronnera ce mouvement de fond en consacrant un subjectivisme individualiste qui fera de l'homme le maître de la représentation, mais aussi et surtout le maître de la nature grâce aux vertus d'un rationalisme mécaniste. Ce retournement spectaculaire entre la via antica, la voie antique, qui faisait de la nature la règle et le régulateur suprême, et la via moderna, la voie moderne, qui subordonnera la nature à la représentation et à la volonté humaine, une nature désormais soumise et qui, de sujet, dégringole au rang inférieur d'objet malléable, manipulable par la puissance du principe de raison inhérent à l'homme, dont le destin sera dès lors de maîtriser une nature chaotique et irrationnelle, de mettre de l'ordre par la raison dans la nature. الإنسان لم يعد مع النظرية الحديثة لم يعد الإنسان عضوا أو un élément de la nature بل أصبح خارج الطبيعة وأصبحت له طبيعته الخاصة وأصبح دوره هو التحكم في هذه الطبيعة. الطبيعة لم تعد منظمة، أصبحت طبيعة غير منظمة بل كاوتيك. والعقل ديال القوة ديال العقل ديال الإنسان هو الذي سينظمها، أي أن الإنسان أصبح هو الذي يهيمن ويضع القوانين، أصبح هو واضع التمثلات. العقل الإنساني المجرد أصبح هو واضع التمثلات ولم يعد بحاجة إلى مرجع لا طبيعي ولا إلهي. L'une des principales conséquences de cette révolution et de cet ébranlement sera l'émergence d'une nouvelle conception du droit naturel plus centrée sur l'individu sujet et portée par les figures de Machiavel, Grotius, Hobbes et prolongée dans les travaux des philosophes des Lumières, de Locke à Kant en passant par Rousseau.
Grotius va illustrer à merveille ce passage de la thèse de Dieu mesure de toutes choses à celle de l'homme mesure de toutes choses de façon emblématique quand il écrira dans les prolégomènes de son droit de la guerre et de la paix: le droit naturel serait ce qu'il est, même si l'on en vient à considérer que Dieu n'existait pas ou ne se souciait pas des affaires humaines. Avec cette nouvelle conception, le droit naturel tend à s'éloigner de Dieu pour s'attacher de plus en plus fermement à l'homme. Le droit naturel n'a plus son fondement en Dieu. Il ne dépend pas de la volonté divine, mais de la droite raison de l'homme, recta ratio. Grotius aura ainsi mis en évidence l'autosuffisance de la nature humaine, son autonomie pratique et sa capacité à s'imposer des exigences axiologiques. Par son artificialisme, Hobbes va approfondir la voie ouverte par Grotius pour aboutir à la conception moderne de l'État, quand il sera le premier à proposer l'idée de contrat comme fondement de toute communauté politique. Sa conception anthropologique du droit naturel exposée dans les Citoyens et dans le Léviathan illustre la profonde transformation de la conception occidentale du monde et de la politique et marque l'avènement de la modernité qui va promouvoir les idéaux d'humanisme et d'individualisme et de rationalisme. Retenons pour synthétiser que dès son origine avec Grotius et Hobbes, l'école moderne du droit naturel annonce le recul de l'idéalisme et du théologisme et de toute vision organiciste du cosmos, de même qu'il va reconnaître à la nature humaine un statut spécifique que sa rationalité dote d'un puissant potentiel d'autonomie et appelle de ce fait nécessairement une révision de la normativité politico-juridique. Toutes les contradictions de la modernité contre le naturalisme aristotélicien et le théologisme thomiste, la modernité va dessiner la nouvelle société civile comme une œuvre de technique rationnelle, rendue possible par la connaissance scientifique des principes dont la causalité mécanicienne et calculatrice supplante toute téléologie naturelle. Toutefois, les contradictions de la modernité illustrées par le colonialisme et qui vont exploser au cours des 2 guerres mondiales, couplées aux contradictions de la démocratie libérale et de l'idéologie des droits de l'homme, marquent l'aboutissement actuel de cette nouvelle trajectoire des théories du droit naturel au point que des voix s'élèvent depuis le siècle écoulé, XXe siècle, pour appeler un renouvellement de la théorie moderne du droit naturel, comme John Rawls et le courant libertarien aux États-Unis, ou encore Luc Ferry en France ou Habermas en Allemagne, alors qu'un autre courant va appeler au retour aux théories classiques du droit naturel et dont Michel Villet ainsi que Léo Strauss, élève de Heidegger, qui va dénoncer vigoureusement la dérive historiciste de la modernité, reste une figure emblématique. En guise de conclusion, à travers cette revue sommaire du long parcours historique des théories du droit naturel paraît le rôle révolutionnaire qu'ils ont joué à la Renaissance et dans l'avènement de la modernité. Michel Foucault avait qualifié cette transition historique de regénèse. Genèse fait référence au premier livre de la Bible, Tkwin. La regénèse, i'adat Tkwin. C'est-à-dire que la modernité a réécrit la Bible. Il a écrit un nouveau chapitre dans l'histoire de l'humanité. On parle plus de, c'est une nouvelle Genèse. Car il s'est agi de passer d'un fondement théologique des communautés politiques à une nouvelle refondation du monde et de l'homme sur les puissances de la rationalité subjective. Dans les mots et les choses, Foucault écrivait le projet d'une science de l'ordre, tel qu'il fut fondé au XVIIe siècle, impliquait qu'il soit doublé d'une genèse de la connaissance. Cette genèse-là fonctionnait exactement au lieu et place de la genèse biblique elle-même. Les Lumières remarquant la disparition de Dieu de la scène institutionnelle et politique, annonçant ainsi le désenchantement du monde, et en mettant la science à la place de la religion, en faisant de l'État le souverain tout-puissant, source suprême des lois et de l'homme, sa propre fin, va forcément nécessiter pour ce dernier la réécriture du récit des origines, réécriture qui ira de Hobbes et Rousseau à Rawls et qui induira la fondation d'une religion de l'humanité, din insania, liée au positivisme scientifique et dotée de son décalogue wa kitab al-qawanin al-masihiyya. Le nouveau décalogue de la religion humaniste, c'est la Déclaration universelle des droits de l'homme. L'origine divine du pouvoir était donc devenue en totale contradiction avec le nouvel esprit anti-religieux qui soufflait fort sur l'Europe de la Renaissance, de la Réforme et de l'humanisme. Il fallait forcément dès lors chercher et trouver un fondement séculier et terrestre au pouvoir politique. Le recours à une nouvelle conception conventionnaliste du droit naturel à travers la fiction de l'état de nature et l'instrumentalisation du contrat social s'est imposé presque d'elle-même. En effet, face au ciel, il n'y avait que la terre, la bonne vieille terre nourricière et matricielle, nouveau Dieu séculier conceptualisé sous la notion générique de nature.
La nouvelle conception du droit naturel a ainsi été déterminante dans la déstructuration du monde ancien avec sa métaphysique et sa théologie, notamment chrétienne. La conception islamique du monde toujours en vigueur aujourd'hui est-elle à l'abri d'un tel mouvement? La réponse à cette question passe non seulement par l'analyse des rapports des écoles juridiques et de la philosophie musulmane avec les théories du droit naturel, mais aussi par l'approche critique de ces théories et la mise à jour de leurs fondements et aussi de leurs apories. Car n'est-il pas paradoxal que ces théories ayant abouti en Occident aux diverses conceptions du contrat social et au sécularisme et à la laïcité et pour fondement la loi naturelle, la loi divine, la religion? Je vous remercie. نشكر أستاذ حسن فرات على هذا التقديم بالنسبة لأفكاره، وكان بشكل مسترسل ومتوازن، ويحاول أن يعطي نظرة عامة حول نظرية الطبيعة. ولما كان السي حسن فرات يتكلم بطبيعة الحال حقيقي يتفاعل ما الفارق ما بين النظرية الطبيعية الطبيعة والإنسان، وهل هناك فارق ما بينهما، وهل يمكن أن نفرق ما بين الإنسان والطبيعة، وهل هناك الأسبق؟ فهذه الأشياء الصراحة أثارت انتباهي وتفاعل عقلي معها، ومن خلال مداخلة أستاذ حسن. فالإنسان هو الذي يخلق معاني الأشياء، فالطبيعة لا تخلق المعاني الأشياء، فالإنسان هو الذي يخلق المعاني هذه الأشياء، بحيث أن الطبيعة لا يمكن أن يكون لها وجود إلا بوجود الإنسان. وإذا نظرنا إلى المجال المتعلق باللاهوت أو متعلق بالدين الإسلامي، فنجد على أن خلق الإنسان وخلق الطبيعة كان بشكل متوازي، على عكس الفكر المسيحي الذي يقول في البدء كانت الكلمة وهي كن. يعني لما نقول أن كن هي الكلمة والكلمة قديمة، يعني أنها كانت سابقا للطبيعة، على عكس الدين الإسلامي قال أنه خلق آدم وقال للملائكة اسجدوا له، ثم قال للأرض وللسماء آتيا طوعا. يعني هنا التوازن في مسألة خلق الإنسان ومسألة خلق الطبيعة، يعني أن هناك ترابط وهناك انفصال وهناك تأثير والتأثر، فلا يمكن أن يكون هناك الفصل. فمسألة هيمنة الإنسان أو هيمنة الطبيعة هي مسألة أنا أعتبرها زمنية، وفي الأخير لا يمكن فصل أحدهما عن الآخر. وهل يمكن أن يكون فصل في المستقبل؟ يعني أن الطبيعة تؤثر على القانون، والإنسان كذلك يؤثر على الطبيعة في التفاعل، ولا يمكن أن يهيمن أحدهما على الآخر. سنترك المجال للحضور إذا أراد أن يتفاعل مع مداخلة الأستاذ حسن فرات فليتقدم مشكورا من أراد. شكرا أستاذ حسن على هذه المداخلة. بطبيعة الحال الموضوع غني في مجموعة ديال الأفكار، وبغيت نرجع معك للميثاق الضر. بطبيعة الحال الآية في سورة الأعراف تتحدث عن الربوبية. ألست بربكم؟ بطبيعة الحال هاد الملاحظة كنت قلتها لك واقيلا واحد في عرض الكتاب ديالكم العقد. فالربوبية في القرآن الكريم هي الباعث لصفة الألوهية، هي باعث لأن الله عز وجل رب كل شيء، يستحق أن يكون إلها. وهذا هو الباب منين كتدخل الرسالة. فالرسالات جاءت لهداية الإنسان. هاد النقطة حبذا لو أننا نفصلوا فيها. في الملاحظة الثانية هي هل البعد الشريعة عن القانون الطبيعي أعطاها الحصانة أم لا؟ أظن أن العكس، أن
الشريعة دابا المأزق الكبير في الفكر الإسلامي هو أنه تحجر في أفكار قطعية ما تفاعلش مع الطبيعة. هذا مشكل. لو أنه تفاعل مع الطبيعة وتبع القانون ديال التراكم المعرفي، لا كانت داك البوزيسيون دونكراج، يعني اشاك فوا غادي تكون الشريعه، لان المعاني بحال كيبقى جبتي فوكو في لي مو اي لو شوز، المعنى دائما كتهرب للكلمه الاسكيف، يعني كنحاولوا نعبروا على واحد المعنى ولكن الكلمه كتحاول تضبط لنا المعنى، والمعنى اوسع من الكلمه. نقطه ثالثه هي التفاعل ديالنا مع الزمان. سان اوغسطين عنده واحد لاداج في هذا الباب هذا، كيقول بان ملي كيسولني شي واحد على الزمان، ملي نحاول نشوف الزمان كنعرفه، ولكن ملي كيسولني شي واحد ما كنعرفش نجاوبه. علاقتنا مع الزمان مهمه جدا، وهنايا ادعو الباحثين لتفاعل مع مع المعرفه القرآنيه بشكل حثيث وبمنظور مغاير لما انتجه. الى ما كنقولوش نضربوا صفحا على ما وصلنا اليه، ولكن هنالك تراكم، هنالك واحد العالم اللي مازال ما قصناش، هو عالم الامر. الله عز وجل كيقول في الآية 54 من سورة الأعراف، وهذه سورة الأعراف مهمة جدا، نزلت 39، الترتيب ديالها 39، وعندها واحد بحال اللي كنقولوا واحد لومبريز، واحد الهيمنة، انها بدات كتعطي الانسان لي روبير ديالو، لو باليزاج. لاحظناها كتبدا بألف لام ميم صاد، وكتعطينا جولة على الوجود كله، الزمن ديال الوجود كله حتى الآخرة، وبطبيعة الحال كتعطينا القصص ديال الأنبياء، وكتجي كتخدم وكتدوز على ميثاق الدر، يعني كتعطيني واحد المجموعة ديال المعلومات، ونزلت مسبقا في 39، يعني في واحد 3 سنين الأولى أعطت الإنسان الهداية الكافية، لو نزلت وحدها لكفت. إذن علاقتنا مع الزمان لا بد أننا نعالجوها. أظن هذو هما النقاط اللي بغيت الملاحظات، وشكرا. بسم الله الرحمن الرحيم. شكرا جزيلا للدكتور حسن فرات على عرضه القيم والغني الذي يجمع ما بين المباحث الدينية والسياسية والأخلاقية والتاريخية. حقيقة لم أحضر منذ البداية، لكن الشق الذي حضرته في محاضرتكم لدي سؤالان وملاحظة. السؤال الأول سجلته ودونته هكذا: هل يمكن أن نقول إن القانون الطبيعي كما ورد في عرضكم من القانون الطبيعي يطابق القانون الوضعي يطابق القانون الطبيعي باستحضار ما يسمى اليوم بظاهرة المثلية؟ هذا السؤال الأول. السؤال الثاني: قلتم إن الطبيعة المثلية هوموسيكسويل. السؤال الثاني قلتم نعم. لا، أنا سؤالي قلتم بأن هناك من يقول القانون الطبيعي يطابق القانون الوضعي. قلت هل يمكن استحضار هذا التطابق في هذا المثال؟ هذا لم يرد في عرضكم، ولكن ملاحظتي فقط. السؤال الثاني: قلتم أن الطبيعة كانت هي التي تعطي الحق للأشياء،
ثم تحولنا إلى أن الإله هو الذي يعطي الحق للأشياء، وانتهينا إلى أن الإنسان هو الذي يعطي الحق للأشياء. هل هذا يعني إقرار لنظرية موت الإله؟ السؤال الثاني. ملاحظة كذلك ورد في عرضكم القيم، قلتم بأن الطبيعة كانت منضبطة وقوانينها منسجمة، والذي أدى إلى تدمير هذا الذي ورد في عرضكم أن الطبيعة لم تعد منضبطة، ولذلك فالإنسان هو الذي أصبح يوجهها الآن. أرى أن العكس هو الذي حصل، بمعنى أن الطبيعة كانت منضبطة وقوانينها منسجمة، والذي أدى إلى تدميرها هو الإنسان. ونحن نسمع اليوم بكثير من اللقاءات الدولية للالتزام بالحد من الانبعاثات الحرارية وغيرها. شكرا لكم. شكرا للإخوة المتدخلين على الملاحظات وعلى الأسئلة القيمة والتفاعل. نبدأ بالأستاذ نوفل. دونك تحدثوا على ميثاق الدر وعلى سورة الأعراف، وذكرتوا مجموعة ديال النقاط اللي متعلقة بمسألة التفريق بين الربوبية والألوهية ومسألة ديال الزمن. وأنا غنضيف لها واحد البعد آخر اللي هو المكان. إذا كنتحدثوا على سورة الأعراف، أن كما قلتي سورة شاملة وصورة فيها يعني عميقة جدا. فإلا بغينا نعملوا من الصور اللي مهمة في المقاربة ديال القرآن عبر ما سميته الباراديغم القرآني، واللي هو تحدثوا عليه بأن اللي تكلمتوا بأن يجب مقاربة القرآن بطريقة متجددة. ليس هذا لا يعني دائما في إطار أصول، يعني في إطار الأصول وفي إطار الشريعة الإسلامية، ولكن هناك ضرورة للمضي في هذا المنظور هذا اللي سميته الباراديغم القرآني. باش نضيف لك البعد اللي قلت لك المكاني، هو سورة الأعراف. والأعراف بحد ذاتها، ملي كنوقفوا سورة الأعراف يعني سورة الأعراف هذا مكان، ومكان اللي هو في نفس الوقت لا مكان، واللي كيعطي ان اونغل دو فيو، انه هو المكان اللي كتاخذ منه اون فيزيون، نظره، اون ريبريزونطاسيون، تمثل على الكل، على جميع الجوانب. لان انا ما حافظ شيء الصوره ملي تيقول لك دوك الناس اللي كانوا على الاعراف راه ما كاينين لا فين هاد الاعراف هادو كيطلوا على اهل النار وعلى اهل. اذا هو مكان منزله ثالثه، ولكن منزله شامله، عنده النظره الشموليه. اذا هنا كيتلاقى المكان تيكمل الزمن. بالنسبه تكلمتي على بعد الشريعه على القانون الطبيعي، هل اعطى حسنه؟ سؤال ياك سي نوفل، هل اعطى وفي نظرك لا؟ لان هذا بالعكس، لان الفكر الاسلامي يعني في مأزق. يمكن نتفق معك وما نتفقش معك. ما نتفقش معك لماذا؟ لان فقط من واحد لو كونستا، غنعمل واحد لو كونستا، الشريعه الاسلاميه زالت حيه في التاريخ. علما ان الشريعه المسيحيه تقريبا ما نقولش انتهت، ولكن يعني باش ما نقولوهاش وصافي، يعني ما بقات شيء فاعله في التاريخ. الشريعه اليهوديه لا اتحدث عنها، لان كتبقى دائما مينوريتي. تفضل سينوف. كاين واحد الفرق بين المسيحيه وبين الدين الاسلامي، على اساس ان الذي يغذي الشريعه الاسلاميه هو النص المقدس اللي هو القرآن الكريم. هذا النص اللي هو الله عز وجل كيقول في الآية: لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه. ما معنى هذا الكلام؟ معناه أن الزمن ما كيأثرش فيه. هذا هو الزمن لا يؤثر في المعاني ديالو. أما المسيحية البناء ديالها راه معروف،
راه تراث انساني. الاناجيل الاربعه وكاين واحد المجموعه. حنا اللي عندنا القوه ديالنا هو في القران الكريم. القران الكريم نص محفوظ. اكثر من هذا هو نص مهيمن ومسيطر، مهيمن على الزمان. اللي كنقولوا قاف والقران المجيد، وكنشوفوا القران المجيد كيعطينا كيوصف لنا الاخره، كيعطينا واحد التوصيف للوجود في الاخره كيفاش داير. اذا راه نص يتعدى ما دام قال مجيد، المجد هو الشرف في وجود في ذاته وامتداده. دين يمتد كيسيطر على يهيمن على الوجود. وهذا هو المنطق، وهذا هو المنظور اللي خصنا نقراو به القرآن الكريم. هو نص مهيمن ومتعالي، الى ترانسوندون. وي فعلا. مي الشريعه المسيحيه يمكن ان تندثر، وهذه دي حكمه الهيه. الله عز وجل ختم النبوءه بالكتاب. هذه ملاحظه وسق. لا في نفس هذا السياق، وفي هذا السياق وفي السياق الجواب على السؤال ديالكم بالسي نوفل، يعني تنقول عملت كونستا هيستوريك تاريخي. ملي كنشوفوا اليوم القرن 21، ملي كنشوفوا التاريخ ديال اليوم تلقاو فقط بان كنلاحظوا بان الشريعه الاسلاميه متواجده والشريعه المسيحيه فاعله، والشريعه المسيحيه غير ما بقاتش فاعله، بغض النظر على شكون اللي صحيح وشكون اللي ما صحيحش. بغض النظر على السؤال هذا نناقشوا فيه في ميدان ديال التيولوجيا، لان حتى المسيحيين راه تيامنوا بان المسالات ديالهم ما تيقولوا بان الدين ديالهم راه تما تيقولوا بان راه صحيح. على اي بهذا معطى، هذا واقع اليوم تاريخي. ملي كنجيو ندرسوا، انا شخصيا تنشوف بان الضعف النظري ديال اللي هي الضعف هو الفكر المسيحي كان قوي، يعني وعطى واحد الفكر اللي هو قوي جدا، لا في الناحيه الفلسفيه الادبيه الاخير. ولكن انا على حسب البحث ديالي بان الضعف ديالو دخلوا من الاختلاط مع الميتافيزيقا، ومن الاختلاط ومن الميتافيزيقا النظريه ديال الحق الطبيعي، ان نظريه اسسها ميتافيزيقيه. التعامل ديال الفقه الاسلامي مع الميتافيزيقا كان تعامل حذر. ان الفقهاء كانوا يضبطون، الفقهاء ديالنا كانوا على درايه بالمباحث الميتافيزيقيه، وعلى درايه بالحق الطبيعي، وعلى درايه حتى بالقانون الروماني. لان حتى اليوم كاين عاوتاني مبحث اخر الذي يقول بان الشريعه، بان البناء القانوني الاسلامي هو مستوحى من القانون الروماني، لان اليوم العالم الغربي تيقول بان اسمى قانون انتجه الانسان هو القانون الروماني، وتيقول بان البناء النظري واللي هو منطقي ديال الفقه الاسلامي راه خدا الاسس ديالو من هذا عاوتاني مبحث اخر في فلسفه القانون. يعني انا باش نجاوب على السؤال ديالك بطريقه مضبوطه، هو اليوم تاريخيا تاريخ حكم بان الشريعه الاسلاميه لا زالت مستمره ولا زالت فاعله. هذا بوحده معطى تيزيد ياكد، يقولوا يمكن هذا معطى واقعي يؤكد المعطى الايماني من واحد الناحيه. باش وقضيه المأزق ديال الفكر، انا ما تنقولش مأزق يمكن كاين في المقاربه، يعني ما غاديش نقول مأزق في الشريعه الاسلاميه. علاش؟ مأزق يمكن في المقاربه، كاين تحجر، كاين تكلس فعلا. شنو هي المقاربه اللي غادي نديروا؟ انا كنشوف بان اشنو وقع في اوروبا، وهذا هو الخطا اللي كاين خطا عاوتاني بعض الباحثين وخاصه كيدافعوا الحداثه تيطيحوا فيه. ما كيلاحظوش بان التطور ديال الحداثه ما انطلقش من خارج، انطلق من داخل الكنيسه. وهذا معطى خطير خصنا ننتبهوا له. كان واحد النقاش قوي داخل الكنيسه، نقاش فكري. ملي كنستحضروا مثلا النقاش بين المدرسه الفرنسيسكانيه ديال غيوم دوكام ودان سكوت وما بين المدرسه المعارضه اللي ضدها اللي هي المدرسه الدومينيكانيه ديال اربير لو غرون وديال سان توما داكان، وكلهم يمتحون من ابن رشد، من الرشديه اللاتينيه. ولكن كل واحد، عبد الرزاق الدوي تكلم على الرشديات اليساريه ورشديات اليمين، كل واحد خدا الرشديه اللي بغى وتصارعوا بيناتهم. ولكن هذا النقاش القوي والحي اللي كان داخل الكنيسه هو اللي غادي تخرج منه الحداثه.
اليوم ملي كنجيو كنقولوا بان راه الا تنقولوا الا كنا تنامنوا بان الحداثه هي حتميه وبان الديمقراطيه الليبراليه هي نهايه التاريخ كما تيقول فوكوياما، وتنقولوا بان اللي وقع في الغرب هو اللي غادي يوقع في العالم الاسلامي، اذا خصنا نكملوا التمثل ديالنا الى اخره ونقولوا بان حتى حنا راه غادي يكون اذا بغينا نكملوا التمثل خص النقاش يكون داخل الفقه الاسلامي وبين الفقهاء الاسلاميين المسلمين. الا بغينا نكملوا التماثل الى اخره ديال الحدث، ولكن هذا غير حاصل اليوم. اللي حاصل اليوم هو بالنسبه وما نعمموش بالنسبه للفقه الاسلامي بقى في واحد النوع ديال الجمود، وهذا يعني معطيات تاريخيه اللي هي يمكن كتوضحوا. ما تيعنيش بان هذا، ولكن غير التحرك ولا التجديد ديال هذا الفقه الاسلامي بناء عن اصول الفقه او عن طريق فقه المقاصد اللي هو اليوم واحد المبحث كبير وفقهاء تيدخلوا في هذا المبحث هذا، وهناك يعني فكر اللي تيطور في هذا الجانب هذا. غادي يجيونا تنقولوا بان التحرك غادي يكون من داخل من داخل الفقه الاسلامي، ولكن ماشي بالضروره في الاتجاه اللي مشات فيه اوروبا. نخليو التاريخ يقول شنو هو هذا التوجه اللي غادي يمشي فيه. وباش نزيد نجاوبك نعطيك الجواب ديال علال الفاسي السي برطال، هذه النقطه هذه بالضبط. وعلى الفاسي ما كنشوفوه بزاف يعني كرجل سياسه، وما اهتميناش به بزاف كرجل فكر، وطور يعني واحد المستوى فكري اللي اليوم احنا اللي هو في الاربعينات والخمسينات، اللي احنا اليوم ولينا تراجعنا على فعود ما نزيدوا لقدام لاحظنا بان تراجعنا على هذا المستوى هذا. على الفاسي في كتاب مقاصد الشريعه، وهذا ملي كنبحثوا على هذا البحث ديال الحق الطبيعي ما تلقاوش بزاف ديال المؤلفين اللي كتبوا فيه بواحد الطريقه عميقه، وتلقاو على الفاسي كتب والف بواحد الطريقه بواحد العمق. علما انه على الفاسي طالع على المتون في اللغه خاصه باللغه الفرنسيه. على الفاسي في مقاصد الشريعه الاسلاميه ومكارمها الشيء يقول ان مقاصد الشريعه هي المرجع الابدي لاستيفاء ما يتوقف عليه التشريع والقضاء في الفقه الاسلامي، وانها ليست مصدرا خارجيا عن الشرع الإسلامي، ولكنها من صميمه، وليست غامضة غموض القانون الطبيعي الذي لا يعرف له حد ولا مورد، ولكنها ذات معالم وصوا كصوى الطريق. وقد دخل على المسلمين من أخذهم بقوانين الغرب وتقليدهم إياها زمنا أحبوا أن يكون لهم قانون طبيعي كما لغيرهم، كأن شريعتهم بمعزل عن العدل حتى تحتاج إلى قيام قانون بجانبها رقيب عليها. فإذا كان هناك قانون طبيعي فلن يكون التعبير عنه إلا في شريعة الإسلام من الداخل ليس من الخارج، أي أن شريعة الإسلام جامعة لا تحتاج إلى مرجع آخر، هي المرجع. فلن يكون التعبير عنه إلا في شريعة الإسلام على أنها أسمى من الطبيعة. شو العبارة كيستعمل؟ أسمى من الطبيعة. وهذا جواب حتى الأستاذ اللي طرح سؤال على النقطة دي، لأنها التعبير عن الفطرة الإنسانية كما أراد الدين أن تكون، والفطرة هي قوام الإنسانية نفسها بما فيها من مروءة ومن عمل. نمر للسؤال ديال الأستاذ شاكر، هل يمكن أن نقول القانون الطبيعي يطابق القانون الطبيعي الوضعي يطابق القانون الطبيعي؟ ياك هذا هو السؤال ديالك سي شاكر. وبالنسبة لعلاقة بالإشكال ديال المثلية، يعني باش نجاوب هذا المطابقه عاد نسقسيك على بالنسبه للمطابقه. هو في النظريه الكلاسيكيه النظريه الكلاسيكيه ديال ارسطو وافلاطون هما كانوا تينادوا بهذه المطابقه، تيقولوا بان القانون الوضعي يجب ان يكون مطابقا للقوانين الطبيعيه. وهنا هما ينظرون الى الطبيعه والانسان، لا ينظرون اليه بان الانسان ينظر الى الطبيعه يسون فاس فاس، لا، هما وحده. اللي فرق بين الانسان والطبيعه ماشي راه هي النظريه الحديثه ديال النظريه من نظريه المدرسه الحديثه ديال الحق الطبيعي هي اللي فرقت بيناتهم. وايضا لو دواليزم ديال ديكارت اللي تيعطي ديكارت اللي عطى الانسان ولا اون سوبستونس انديبوندونت والطبيعه بوحدها. هنا فين وقع التفرقه. ولكن النظريه الكلاسيكيه الانسان عضو في الطبيعه، حتى هو براسو، حتى هو راه طبيعه، ولكن ما تيتكلموش على الطبيعه، تيتكلموا على لا ناتور دي شوز، طبيعه الاشياء بصفه عامه. ولا الحداثه تكلمت على طبيعه الانسان، هي اعطت الانسان طبيعه خاصه مختلفه ومنفصله عن باقي الطبيعه، وردته سيد الطبيعه وهو اللي تيوضع القوانين. علينا غير باش نبقى في السؤال ديالك،
وحده. اذا الانسان في الطبيعه والمطلوب من النظريه الكلاسيكيه ان القوانين الوضعيه خصها تطابق القانون الطبيعي. وشكون اللي كيوضع هذه القوانين هو الملك الفيلسوف بالنسبه لافلاطون، اللي ما يمكنش يوضعها اي واحد. خص واحد الانسان اللي خرج من الغار، اللي خرج من المغاره، من لاكافير، اللي وصل لهذا المستوى هذا ديال بانه تينظر لو بيان سوبريم والعالم متون، هو اللي يمكن له يكون رئيس ديال هذه المجموعه السياسيه، ووضع لها القوانين الطبيعيه، القوانين الوضعيه اللي كتلائم القانون الطبيعي. وبالنسبه شنو العلاقه بالنسبه للمثليه استاذ شاكر؟ نعم فهمتك. نعم هذه دابا هذا الشيء اللي قلتي انت سي شاكر هو اللي كتقول ماشي النظريه الكلاسيكيه ديال الحق الطبيعي، ولكن النظريه الحديثه، المدرسه الحديثه. هذه المدرسه اللي بدات مع وفين بدات في الكنيسه مع مدرسه سالامانكا في اسبانيا، عاد طوروها القانونيين في فرنسا من غروتيوس وصولا لهوبس، وصولا لوك، روسو، كانت الى اخره. هوبس خاصة هو اللي طور هذا الطريق، هذا الشيء اللي قلتيه بالضبط. هو تيقول بان شنو هو الحق الطبيعي، وحق الانسان في فعل في كل شيء، في الوضع الطبيعي، في دون ايطا دو ناتور، حريه مطلقه لا يحدها الا شيء واحد. وهذه مساله خطيره. شيء واحد اللي هو كيشكل الخطوره عند هوبس هو الخوف من الموت. شوف في اللقاء الخوف من الموت، اي ان لو كان ما كانش الخوف من الموت كل واحد فينا يدير اللي يبغى، ولكن ما دام ان اي واحد معرض للقتل بشكل بسيط، ان اضعف انسان يمكن يقتل اقوى انسان، هنا كيولي عندنا اشكال ديال هذه الحريه. اذا هنا باش نضبطوها اش غادي نديروا العقد الاجتماعي باش نخرجوا من هذه الوضعيه، ونعطيو السلطه لدوله ليفياتان اللي غتضمن لنا الحقوق، غير الحقوق ديالنا كامله بما فيها حق المثليه اللي تكلمتي عليها. لان هنا كتبقى ديما واخا ملي كنخرجوا من الوضعيه الطبيعيه للوضعيه المدنيه، كتبقى ديما مبدا الحريه مستمر. وهذا مبدا الحريه ما بداش بهذا الحقوق، بدا بالحقوق بدا بالحريه وحق الملكيه. كانوا ثلاثه الحقوق الاساسيه اللي كانوا وحق الحياه. ولكن التطور ديال هذا المنطق ديال هذا الفكر ملي تطور من النهضه، العصر الانوار، ما بعد الحداثه، مشى غادي الى ابعد مدى، ما عندوش حدود. ما دام ما عندكش لا ريفيرونس في الطبيعه ما كتوجش بالمثليه وما كتوجش بزاف ديال الحوايج. ما دام لو كان عندك غير لان المسيحيين سميتو في النظره الكلاسيكيه ما كتقبلش بحال هذه الامور هذه. اذا ملي ما عندكش لا ريفيرونسيال ديالك هو الطبيعه على الاقل، اما ما نذكروش ما نتكلموش على الله سبحانه وتعالى، سواء في شريعه يهوديه او مسيحيه او كذا. هل عندك هذه الريفيرونس راه ما كاين الاشكال هذا. دوك حيدتي الله، حيدتي الطبيعه، خليتي العقل راه يمكن متي العقل راه ادى يعني اليوم شنو هو الاشكال هو ديال العقل، الكوارث اللي ادى لها ان نتبعوا المنطق العقلاني الصارم الاداتي راه لا حدود له بالنسبه للحريه. اذا يمكن له النظريه الحديثه ديال الحق الطبيعي، واللي هي تبينات فين خرجت واقعيا، خرجت في حقوق الانسان. حقوق الانسان اليوم لا حدود لهم، الباب مشرع مفتوح، ماشي غير المثليه. يمكن مازال المثليه نقول راه يمكن راه اسهل من التبني ديال الاطفال، اللي ولاو دابا قوانين في اوروبا اللي تيسمحوا التبني ديال الكوبل مثليين انهم يتبنوا اطفال. يعني هذه مشات الامور الى مدى ابعد، وقوانين الزواج في اوروبا الى اخره. يعني هذه كل نتائج ديال هذا التطور ديال نظريه الحق الطبيعي. كما قلنا تطور من الاغريق اللي كانوا على الاقل انهم تيديروا الطبيعه كريفيرونس، والطبيعه راه الامور ديالها واضحه. الديانه المسيحيه الحريه المطلقه اللي بقى، راه تنقولها، اللي بقى الوحيد اللي جاوا كما قال السينوفر، اللي بقى الوحيد في هذه الجزيره هذه راه هي الشريعه الاسلاميه. اللي بقى في هذه الحريه سميتو المنفلته، بقى متمسكه بالضوابط. وداك الشيء علاش اليوم النقاش كله على العالمي، الفكري العالمي على الاسلام. هل هناك اقرار بنظريه موت الاله؟ يعني هذه موت الاله هذه غدا في المنطق ديال النظريه الحديثه كما قلنا ديال الحق الطبيعي. هذه نتيجه منطقيه ديالها.
هذه نتيجه منطقيه، ولكن اقرار هذه اقرار تيقروا بها الحدثيه اللي ممكن تيقروا بها، هذه مساله عاديه. وهذه كما قلت ليو شتراوس كان شار ليها في التحليل ديالو، لان خدم بزاف على ليفياتون ديال هوبس، تيقول بان هوبس باش يكون، لان علاش هوبس كان كنركزوا عليه هو الاساس ديال النظريه الحديثه ديال الدوله، ديال الحق، ديال العقل الاجتماعي. قال بان هوبس كان محتاج الى الالحاد ليؤسس الدوله، الحاد نظري. ما تيقولش بان هوبس راه ملحد، لا، وهوبس براسو راه ناقش هذه الامور هذه ودافع على راسو في هذه المساله هذه، ولكن تيقول بان النظريه ديالو كانت ضروري، كانت نظريا كتحتاج للالحاد باش تاسس النظريه الحديثه للعقل الاجتماعي. وهذا تيتبين ملي كتناقش، ملي كتشوف بان الحاله الطبيعيه اللي وضعها هوبس لا وجود فيها للاله، وجود فيها لأناس يمارسون حريتهم بشكل منفلت، والخوف من الموت هو فقط هو الرادع الوحيد اللي اداهم الى تكوين الدوله، وليس اي معطى اخر. قلتي بان الطبيعه كانت منتظمه ثم اصبحت منفلته، وبان راه العكس هو اللي حصل لنا الطبيعه راه ديما راه منتظمه، ولكن الانسان هو اللي يعني هو اللي تيحدث يمكن اضرار بالطبيعه. هو الفرق ما بين النظريتين الكلاسيكيه والحديثه هو النظره ديالهم للطبيعه. النظريه الكلاسيكيه تنظر للطبيعه بانها منتظمه، وبان على الانسان ان يتبع هذا النظام، وهو براسو عضو في الطبيعه هذه، وعليه الا بغى الفلاح خصو يتبع هذه الطبيعه هذه. النظريه الحديثه ما كتقولش بوجود طبيعه منتظمه، كتقول بوجود طبيعه غير منطقيه لا منطق فيها، والذي يضع فيها المنطق هو الانسان، هو العقل الانساني. هذا هو الفرق ما بين النظريتين. بطبيعه الحال احنا النظريه ديالنا في النظريه الاسلاميه راه واضحه في هذه الامور هذه. الا رجعنا للقران راه تيفصل في المساله ديال الخلق وديال المركز ديال كل واحد، لا ديال الانسان ولا ديال الطبيعه، علما ان الله سبحانه وتعالى يقول واحد الحاجه اللي هاد الناس تقول بان ولا خلق السماوات والارض اشد اكبر. يعني اش كيعني هذا؟ اكبر من ماذا؟ من خلق الانسان. يعني ديما اذا كتبقى واحد لا بريموتي، واحد واخا الانسان مستخلف في الارض، ولكن راه مستخلف في شي حاجه اللي اكبر منه، اكبر منه. يعني من هنا الاحترام اللي مطلوب الانسان انه يعرف المكان ديالو والمكانه ديالو في هذه الطبيعه اللي استخلفوا فيها الله لعمارتها. كنشكر الحضور على الحضور الكريم، الحضور اللقاء، وكنتمنى نكونوا عند حسن الظن، وتكون افاده في الموضوع. ونتمنى ان هذا الاختيار ديال الالقاء ديال العرض باللغه الفرنسيه ما يكون شيء يكون لبى الغايه اللي هي باش نذكر ان ضروري احنا كمهتمين وكباحثين في الفكر الانساني وفي الفكر المغربي والاسلامي بشكل خاص اننا نفتحوا على اللغات، لان الى احنا كمسلمين لقينا انفسنا في تاخر اليوم، في تاخر حضاري، ما تعنيش بان كنلوحوا اللوم على العصور الماضيه. الله اكبر. انا ماشي من الناس اللي تيقولوا بان مرينا بعصر ظلمات وكنلوحوا اللوم للاجداد ديالنا بحال هما ما كانوش يديروا. هذا تنظن هذا حكم تبخيسي وحكم بسيط، لان خصنا ديما نوضعوا الامور في النصاب ديالها ونشوفوها في الاطار التاريخي ديالها. هذا تسلسل تاريخي منطقي. اليوم الوضعيه هي الحاليه. مطلوب من الباحثين والمثقفين والمفكرين المسلمين انهم يعملوا واحد المجهود كبير ومجهود جبار للرجوع الى مستوى اللي قال عليه الكسندر كوري في كتاب ديالو حول تطور العلوم، الوقت اللي كانوا المسلمين العلماء المسلمين هم اساتذه اوروبا. وهذا يعني اعتراف واضح وصريح ولا غبار عليه وماشي بعيد. احنا كنتكلموا على 400 ولا 500 سنه. يعني احنا يعني المطلب ماشي نكونوا اساتذه، ولكن نخرجوا من التلمذه، نمروا من التلمذه، ولكن نخرجوا منها
ولتطوير فكر إسلامي متجدد وندي في ندية مع الفكر الغربي المتسيد، وندية في إطار ما سماه هابيرماس بالتداوت، لانتر سوبجيكتيفيتي. هذا ولا مطلب عند اوروبا، لان الفكر الحدثي حس بالازمه، احس بازمه العقلانيه المفرطه والحريه المنفلته، وخاصه العقلانيه ما يسمى العقلانيه الاداتيه، احس بخطورتها. وهابيرماس راى الخلاص في التداوت، لانتر سوبجيكتيفيتي، اي التداوت بين العقول. وإلا هو تيشوف هذا التداوت غير بين العقول الغربيه، حنا تنقولوا غادي نوسعوا هذا الاطار هذا، خصنا نوسعوا التداوت ما بين العقول البشريه. ولكن باش نوصلوا لهذا المستوى الطريق لا زال طويلا. وشكرا لكم.